دوستای خوبیم سلام، امید است که خوب خوش صحتمند باشید. دوستای عزیز، ما امروز بازم آمدم در اوگل یک فامیل نیازمند که خانه‌ش در شهرک نور است. از وضع زندگیش پرسان، مر تا آخر همراهی کنیم. خور جان، خوبین؟ خوبم، زنده باشه. موشه کمک بلندتر گپ بزنین. از وضع زندگی خو بگین قد از این وضعیت زندگی از مو معلومه دیگه، هیچ چیز نداره، نیازمند مواد غذایی دیگه، انو خاشه نداره، برق نداره، آو نداره. برق هم نداره؟ نه، برق هم نداره، آو هم نداره. شوهر ما مشکل داره، کار نمی‌تونه، پایش درد نه. دیگه وضعیت زندگی از ما خرابه. چهار دانه سوزاد دارم، خود ما هم کار نمی‌تونم. این زنم دیگه کار نمی‌تونه بیرون از خانه. خب، چهار اولاد داری، چندش دختره، چندش بچه؟ یک دانش دختره و دیگه سه دانش بچه. او دختر ما خانه آجه خو رفته چند روز. خب، دختر اینجا نیه؟ نه. دختر تو چقدر اولاد کلان تو دختره، بس مکتب موره نموره؟ دختر، اولاد کلان ما پسر میه، باز از او دختر میه، مکتب نمورن، یعنی چون اقتصاد ما ضعیفه، در مکتب رایی کده نمی‌تونیم. تا هنوز رایی نکدین دیگه؟ نه، همون در خانه که یک الف بی یاد گرفته دیگه، نه. خب، ای خانه از خودگون شمایه یا نه همسایه؟ نه، مو همسایه، ای خانه از خودگون مو نیه. دیگه خرج خانه چقدر داره نمیاره؟ خرج خانه هم هیچ چیز نداره، کمک آرد مارد که داشتش، دیگه هیچ چیز نداره. بلده یک شو روز نیخوان مقصی اگر داشتش. دیگه آرد نداره، خاشه نداره، خاشه زمستورش نداره، نه گاز نه خاشه. دیگه خرج خانه نه روغن نه برنج، هیچ چیز نداره. گفتین اینجا همسایه این، اصل جای شما از کجایه؟ اصل جای از ما از مالستانه. اینجا همسایه هم داشته. ما از اقتصاد ضعیف، دیگه هیچ چیز نداره، نه ظرف نه فرش نه روزگار نداره دیگه. زوزای ما کالا مالای صحیح نداره. این مرخم آو نموره از کجا، ده یک بشکه میری آو ما هم دوره دیگه. زوزای ما هم ریزه. انو وضعیت زندگی از ما قدر ضعیفه، هیچ ده خودگون شما معلوم، زوزای ما هم ریزه، مردکه هم کار نمی‌تونه. خودگون شوای بود، گشنگی رم تیر کده. ما از سر بار تا هنوز را بلده نوزه زوزای خو گشت هم کدم کنم، از این خانه ده دیگه خانه گشتم، بلده نوزه نان پیدا کدم، این مر دادم. گفتی گشت می‌کدی، مردم چطو، یگان چیز می‌داد نمی‌داد، چیز خل می‌آورد بلده؟ نه، زوری خانه‌ش هم می‌داد، زوری خانه‌ش زد، طوری هم گفت باز کم آرد، یگو ذره برنج یا اون مار می‌داد دیگه. نور تایسن دم آمود روز خو ره زود تیر کده دیگه. انو هر روز ما رفتم، باردارم بودم، انو گرنگم بودم. ده زو وقتا اولادم که ده بین گوره و هنوز پیدا نشد. باز قد امزو سه دانه اولاد دیگه خو خانه ده خانه می‌گشتم. باز اگان جمع می‌داد، اگان دیگه شی صد طوری هم گفتم، زنی می‌آمدم پس که خانه. وضعیت اقتصاد از ما ضعیفه دیگه، نه. نان می‌طلبه. صبحکی چیز خل خورده؟ صبحکی چای خورده؟ تو را بگی نه قد از ما. خورده؟ گشنه شدی؟ گپ نمی‌زنه. شما آبی چیز خل پخته کده؟ دلده، دلده نذر. دلده نذر بود؟ صبحکی چیز خل خورده؟ چای. چای قد چی، چیز خل؟ چای قد نان خوردی؟ چند دیر میشه که گوشت نخوردی؟ میوه؟ هیچ نخورده. نه؟ ای بچه، جا چنیه بچه. خب، خدا بزرگه خوار جان، ویدیو شم گرفتم نشر نم، بس دوستا کمک کد، بس بل کمکاش میرم بلده شم. زنده باشی خوار جان، دستشون درد نکنه، خدا شما رو خیر بده. شما رو خدا زنده باشین. مر کمک شین دیگه، ما هیچ چیز نداریم. امید از ما در شما. خدا بزرگ خور شه. خب دوستای عزیز، اگر خواستین به ای فامیل کمک کنین، به شماره که روی صفحه استه به تماس شین، کمک خو هم ارسال کنین، ما کمک شما را گرفته میریم به ای فامیل. دوباره یک ویدیو تاییدیه می‌گیریم و نشر مونیم. تا ویدیو بعد، خدا نگهدار شما.